بسم الله الرحمن الرحيم। मरने वाली औरत के लिए बेहतरीन दुआ। अल्लाहुम्मा अग़फ़िर लहा वरहमहा वआफ़ियहा वअफ़ु अन्हा वअकरिम नुज़ुलहा ववस्सिअ मदख़लहा واغسلها بالماء والثلج والبرد ونكها من الخطايا كما نكيت الثوب الأبيض من الدنس وأبدلها دارا خيرا من دارها وأهلا خيرا من أهلها وزوجا خيرا من زوجها وأدخلها الجنة وأعذها من عذاب القبر ومن عذاب النار.